এলম হদ্দি বাধা আছে কিছু জ্ঞানত আছে বুঝাবো বাকি আর মাস্টার মুসাব فليتفضل مشكورا. بسم الله الرحمن الرحيم. مجلس زيتون والاستاذة مرحوم جبين الكون المهمان بين الكون زيتون الشيخ نرى بيك نور مترفتو. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. أول زي الله ينور بناي الله الشكر يكريو يار بعد هنرى زيتون بين الكون الشيخ هنرى بيك نور الشكريا كلا بقوله أجا هنرى كبوت निदर अपना अपना हमाशी दोगो ऑनलाइन बिगिनर कैंसिल करी निदर कोमियलो एलोमो दरों